ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك ساۋاقداشلار. فارابى تور دەرسخانىسىغا خوش كەلدىڭلار. بۈگۈن ھازىرقى زامان ئۇيغۇر تىلى دەرسىمىزنىڭ يەتتىنچى دەرسىگە باشلايمىز. يەتتىنچى دەرسىمىز فونېتىكىنىڭ ئۈچىنچى بۆلۈمى، بوغۇملار ھەققىدە. دەرسىمىزگە باشلاشتىن بۇرۇن، ئۆتكەن سائەتلىك دەرسىمىزنىڭ ئاخىرىدا سوراپ ئۆتكەن ئىككى سوئالىمىزغا قىسقىچە جاۋاب بېرىپ ئۆتىمىز. بىرىنچى، ئۈزۈك تاۋۇشلارنىڭ ماسلىشىشىنى قىسقىچە چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ جاراڭلىق ئۈزۈك تاۋۇش بىلەن ئاياغلاشقان سۆزلەرگە قوشۇمچىلارنىڭ جاراڭلىق ئۈزۈك تاۋۇش بىلەن باشلانغان ۋارىيانتى، جاراڭسىز ئۈزۈك تاۋۇش بىلەن ئاياغلاشقان سۆزلەرگە جاراڭسىز ئۈزۈك تاۋۇش بىلەن باشلانغان ۋارىيانتى قوشۇلىدۇ. ئىككىنچى، تۆۋەندىكى سۆزلەردىن قايسىلىرى سوزۇق تاۋۇشلارنىڭ چۈشۈپ قېلىش ھادىسىسىگە كىرىدۇ؟ بۇلاردىن ئۆمرۈمنى ۋە كۆڭلۈم دېگەن سۆزلەر سوزۇق تاۋۇشلارنىڭ چۈشۈپ قېلىش ھادىسىسىگە كىرىدۇ. يەنى ئۆمرۈمنى، بۇ يەردىكى ئىككىنچى بوغۇمدىكى ئۈ تاۋۇش چۈشۈپ قالغان. كۆڭلۈم دېگەن سۆزدە ئوخشاشلا كۆڭۈل دېگەن سۆزنىڭ ئىككىنچى بوغۇمدىكى ئۈ تاۋۇش چۈشۈپ قالغان. ئەمدى دەرسىمىزنىڭ ئاساسىي مەزمۇنىغا كەلسەك، بوغۇم ھەققىدە سۆزلەيمىز. بوغۇم دېگىنىمىزدە سۆزلەرنى تەلەپپۇز قىلغاندا تەبىئىي ھالدا بۆلۈنۈپ چىقىدىغان ھەر بىر بۆلەك بوغۇم دېيىلىدۇ. بوغۇم تاۋۇشلارنىڭ ئاساسلىق قۇرۇلما بىرلىكى ھېسابلىنىدۇ. يەنى مىسال ئالساق، بۈگۈن ئۇيغۇر تىلى دەرسىمىز بار. بۇ جۈملىنى بوغۇملارغا ئايرىپ چىقساق، بۈگۈن ئۇيغۇر تىلى دەرسىمىز بار. بۇ شەكىلدە بوغۇملارغا ئايرىلىدۇ. ئۇيغۇر تىلىدا سوزۇق تاۋۇشلار بوغۇم ھاسىل قىلىدىغان تاۋۇشتۇر. بوغۇم ھاسىل قىلغۇچى تاۋۇشلارغا، يەنى سوزۇق تاۋۇشلارغا يانداش كېلىدىغان تاۋۇشلار بوغۇم ھاسىل قىلالمايدىغان تاۋۇشلاردۇر. ئۇيغۇر تىلىدا ئۈزۈك تاۋۇشلار يەككە ھالدا بوغۇم ھاسىل قىلالمايدىغان تاۋۇش ھېسابلىنىدۇ. يەنى ھەرقانداق بوغۇم چوقۇم سوزۇق تاۋۇشتىن تەركىب تاپقان بولىدۇ. ئۇيغۇر تىلىدىكى بوغۇملارنىڭ قۇرۇلما ئالاھىدىلىكى تۆۋەندىكىچە. بىرىنچى، ئۇيغۇر تىلىدا سوزۇق تاۋۇشسىز بوغۇم تۈزۈلمەيدۇ. سۆزدە قانچە سوزۇق تاۋۇش بولسا، شۇنچە بوغۇم بولىدۇ. ئىككىنچى، ئۇيغۇر تىلىدا ئىككى ياكى ئۈچ سوزۇق تاۋۇش ئېلېمېنتى ئۆزئارا بىرىكىپ، بىر بوغۇم تەركىبىدە كەلمەيدۇ. ئەگەر ئىككى سوزۇق تاۋۇش ئارقىمۇئارقا كەلگەن بولسا، ئالدىنقى سوزۇق تاۋۇش ئالدىنقى بوغۇمغا، كېيىنكى سوزۇق تاۋۇش بولسا كېيىنكى بوغۇمغا تەۋە بولىدۇ. مەسىلەن، مائارىپ ۋە سائادەت دېگەن سۆزدە ما-ئا-رىپ دېگەن شەكىلدە بوغۇمغا ئايرىيمىز. يەنى بۇ يەردىكى ئىككى تال ئا ئارقىمۇئارقا كەلگەن، ئەمما بۇلارنى ئىككى بوغۇمغا ئايرىۋېتىمىز. ئۈچىنچى، ئىككى ياكى ئىككىدىن ئارتۇق ئۈزۈك تاۋۇش ئېلېمېنتى ئۆزئارا بىرىكىپ بوغۇم بېشى بولۇپ كەلمەيدۇ. يەنى ھەرقانداق بوغۇم بېشىدا چوقۇم سوزۇق تاۋۇش ياكى بىر تاللام ئۈزۈك تاۋۇش بولغان بولىدۇ. تۆتىنچى، ئۇيغۇر تىلىدا بوغۇم ئاز بولغاندا بىر تاۋۇش ئېلېمېنتى سوزۇق تاۋۇشتىن تۈزۈلىدۇ. كۆپ بولغاندا تۆت تاۋۇش ئېلېمېنتىدىن تۈزۈلىدۇ. بۇلاردىن بىرى چوقۇم سوزۇق تاۋۇش، قالغانلىرى ئۈزۈك تاۋۇش بولىدۇ. مەسىلەن، دوست، قەست، راست دېگەن سۆزلەر بىر بوغۇمدىن تۈزۈلگەن سۆزلەردۇر ۋە بۇ سۆزلەر ئۈچ تالدىن ئۈزۈك تاۋۇش ۋە بىر تالدىن سوزۇق تاۋۇشتىن تۈزۈلگەن سۆزلەر. ئەمدى بوغۇملارنىڭ تۈرلىرىنى كۆرۈپ چىقساق، بوغۇملار بوغۇم ئاخىرىدىكى تاۋۇشنىڭ خاراكتېرىگە قاراپ، ئوچۇق بوغۇم ۋە يېپىق بوغۇم دەپ ئىككىگە ئايرىلىدۇ. ئوچۇق بوغۇم دېگىنىمىزدە سوزۇق تاۋۇشتىن تۈزۈلگەن ياكى سوزۇق تاۋۇش بىلەن ئاياغلاشقان بوغۇم ئوچۇق بوغۇم دېيىلىدۇ. يەنى دادا، ئانا، ئەنە، ئۇكا دېگەن سۆزلەردە، دادا دېگەن سۆزدە ئىككىلا بوغۇمدا ئوخشاشلا بوغۇم ئاخىرىدا سوزۇق تاۋۇش بولغان. ئانا دېگەن سۆزدە ئا بىر سوزۇق تاۋۇش، نا ئىككىنچى بوغۇمدا بوغۇمنىڭ ئاخىرى يەنە سوزۇق تاۋۇشتىن بولغان. ئەمدى يېپىق بوغۇم دېگىنىمىزدە ئۈزۈك تاۋۇش بىلەن ئاياغلاشقان بوغۇم يېپىق بوغۇم دېيىلىدۇ. مەسىلەن، ساندۇق، ئەينەك دېگەن سۆزلەرنى مىسالغا ئالساق، سان دېگەن بوغۇمدا بوغۇم ئاخىرى ن ئۈزۈك تاۋۇش بىلەن ئاخىرلاشقان. ئەينەك دېگەن سۆزدىكى بۇ ئىككىلىسى ئوخشاشلا يېپىق بوغۇم بىلەن ئاياغلاشقان بوغۇم ھېسابلىنىدۇ. ئۇيغۇر تىلىدا يېپىق بوغۇم ئۈستۈنلۈكنى ئىگىلەيدۇ. يەنى ئۇيغۇر تىلىدىكى كۆپىنچە سۆزلەر يېپىق بوغۇملۇق بوغۇملار بىلەن تۈزۈلگەن سۆزلەر ھېسابلىنىدۇ. ئەمدى ئۇيغۇر تىلىدىكى بوغۇم تىپلىرىغا كەلسەك، ئۇيغۇر تىلىدىكى بوغۇملار قۇرۇلمىسى جەھەتتىن تۆۋەندىكىدەك ئالتە تىپقا بۆلۈنىدۇ. بىرىنچى، پەقەت بىرلا سوزۇق تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى، مەسىلەن، ئۇرۇق، ئۈزۈم، ئادەم، ئوچاق، ئاچا دېگەن سۆزلەرنىڭ بىرىنچى بوغۇمى ئوخشاشلا پەقەت بىرلا سوزۇق تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپىغا كىرىدۇ. ئىككىنچى، بىر سوزۇق تاۋۇش بىلەن بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى، مەسىلەن، ئاسمان، قارا، ئارقا، ئاچقۇچ دېگەن سۆزلەردىكى بىرىنچى بوغۇم ئوخشاشلا بىر سوزۇق تاۋۇش ۋە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپىغا مىسال بولالايدۇ. ئۈچىنچى، بىر ئۈزۈك تاۋۇش بىلەن بىر سوزۇق تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى، مەسىلەن، بالا، توخۇ، چوكا دېگەن سۆزلەردىكى بىرىنچى بوغۇملار ئوخشاشلا بىر ئۈزۈك تاۋۇش بىلەن بىر سوزۇق تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى ھېسابلىنىدۇ. تۆتىنچى، بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى، مەسىلەن، تۇپراق، تارقاق، قورساق دېگەن سۆزلەردىكى ئىككىلا بوغۇم ئوخشاشلا بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپىغا كىرىدۇ. بەشىنچى، بىر سوزۇق تاۋۇش، ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى، مەسىلەن، قايتماق، قەستلىمەك دېگەن سۆزلەردىكى بىرىنچى بوغۇملار ئوخشاشلا بىر سوزۇق تاۋۇش ۋە ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپىغا كىرىدۇ. ئالتىنچى، بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپى، مەسىلەن، مۇشت، قەنت، شەرق، غەرب، ھېيت دېگەن سۆزلەر ھەممىسى ئوخشاشلا بىر بوغۇمدىن تۈزۈلگەن سۆزلەر ۋە بۇ بوغۇملار بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلىدىغان بوغۇم تىپىغا كىرىدۇ. بۇ ئالتە خىل بوغۇم تىپى تۈركىي تىللارنىڭ، جۈملىدىن ئۇيغۇر تىلىنىڭ ئەنئەنىۋى بوغۇم تىپلىرى بولۇپ، ئۇ بوغۇم تىپلىرى ئورخۇن-يېنىسەي ئابىدىلىرى تىل دەۋرىدىن تاكى 20-ئەسىرنىڭ 80-يىللىرىغىچە بولغان ئۇزۇن بىر دەۋرگە ساقلانغان ۋە قوغداپ كېلىنگەنىدى. لېكىن 20-ئەسىرنىڭ 80-يىللىرىدىن باشلاپ ئۇيغۇر تىلىنىڭ بوغۇم ئالاھىدىلىكىگە ئۇيغۇن كەلمەيدىغان بىر قىسىم بوغۇم تىپلىرى ئۇيغۇر تىلىغا كىرىشكە باشلىدى. بۇ يېڭىدىن كىرىشكە باشلىغان بوغۇم تىپلىرىنى تۆۋەندىكىدەك بەش خىلغا ئايرىيمىز. بىرىنچى، بىر ئۈزۈك تاۋۇش ۋە ئىككى سوزۇق تاۋۇشلۇق بىر قوشما سوزۇق تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، دىيالوگ دېگەن سۆزدىكى بۇ سۆز ئۇيغۇر تىلىغا يېڭى كىرگەن ۋاقىتتا دىيا دېگەن شەكىلدە بىر بوغۇم ھېسابلىناتتى ۋە ھازىرقى يېڭى ئۆزگەرتىلگەن ئىملا قائىدىسىدە دىيالوگ دېگەن شەكىلدە يېزىلغان بولدى. رادىيو دېگەن سۆزمۇ ئوخشاشلا ئۇيغۇر تىلىغا يېڭى كىرگەن ۋاقىتتا رادىيو دېگەن شەكىلدە ئىككى سوزۇق تاۋۇش ئارقىمۇئارقا شەكىلدە يېزىلاتتى ۋە كېيىنكى ئۆزگەرتىلگەن يېڭى ئىملا قائىدىسىدە رادىيو دەپ يېزىلىدىغان بولدى. ئىككىنچى، بىر ئۈزۈك تاۋۇش، تەڭداش ئىككى سوزۇق تاۋۇشلۇق بىر قوشما سوزۇق تاۋۇش ۋە يەنە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، بىڭتۈەن، گۇاڭجۇ، مىجۈەن قاتارلىق سۆزلەر ھەممىسى خىتاي تىلىدىن كىرگەن ۋە خىتاي تىلىنىڭ ئالاھىدىلىكىگە ئاساسەن ئۇيغۇر تىلىدىمۇ ئۆزگەرتىلمەي يېزىلغان. ئۈچىنچى، ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش بىلەن بىر سوزۇق تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، تراگېدىيە، كىلاپان دېگەن سۆزلەرنىڭ بىرىنچى بوغۇملىرىدا ئوخشاشلا ئىككى ئۈزۈك تاۋۇش ئارقىمۇئارقا كەلگەن ۋە ئاخىرىدا بىر سوزۇق تاۋۇش كەلگەن. تۆتىنچى، ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش ۋە بىر سوزۇق تاۋۇش، بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، تىراكتور، كلاسسىك، پراكتىكا قاتارلىق سۆزلەردىكى بىرىنچى بوغۇم ئوخشاشلا ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش ۋە بىر سوزۇق تاۋۇش، بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپىغا مىسال بولالايدۇ. سولياۋ دېگەن سۆزنىڭ ئىككىنچى بوغۇمى ئوخشاشلا ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى ھېسابلىنىدۇ. بەشىنچى، ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، فرانك ۋە كىرس قاتارلىق سۆزلەر بىر بوغۇمدىن تۈزۈلگەن سۆزلەر ۋە بۇلار ئوخشاشلا ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى ھېسابلىنىدۇ. تىرانسپورت دېگەن سۆزنىڭ بىرىنچى بوغۇمى ئوخشاشلا ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئىككى ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى ھېسابلىنىدۇ. بۇلاردىن باشقا كىرمە سۆزلەر تەركىبىدە يەنە مۇنداق بوغۇم تىپلىرىمۇ بار، ئەمما بۇ خىل بوغۇم تىپلىرى ئىنتايىن ئاز ساندا ئۇچرايدۇ. بىرىنچى، ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش بىلەن بىر سوزۇق تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، ستراتون، ستراتوسفېرا قاتارلىق سۆزلەردىكى بىرىنچى بوغۇم ئوخشاشلا ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش بىلەن بىر سوزۇق تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى ھېسابلىنىدۇ. ئىككىنچى، ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى، مەسىلەن، پليونكا، سترېلكا قاتارلىق رۇس تىلىدىن كىرگەن سۆزلەرنىڭ بىرىنچى بوغۇمى ئوخشاشلا ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە بىر ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى ھېسابلىنىدۇ. ئۈچىنچى، ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشلۇق بوغۇم تىپى. مەسىلەن، كۋارتس دېگەن سۆز بىر بوغۇمدىن تۈزۈلگەن سۆز ۋە بۇ سۆز ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە يەنە ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشلۇق بوغۇم تىپىغا مىسال بولالايدۇ. تۆتىنچى، بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى. مەسىلەن، ئېلېكتر دېگەن سۆزنىڭ ئىككىنچى بوغۇمى بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپىغا مىسال بولالايدۇ. ماركس، گېرتس قاتارلىق سۆزلەر بىر بوغۇمدىن تۈزۈلگەن سۆزلەر بولۇپ، بۇلارمۇ ئوخشاشلا بىر ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپىغا مىسال بولالايدۇ. بەشىنچى، ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپى. مەسىلەن، سترونتسىي دېگەن سۆزنىڭ بىرىنچى بوغۇمى ئۈچ ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇش، بىر سوزۇق تاۋۇش ۋە ئىككى ئۈزۈك تاۋۇشلۇق بىر قوشما ئۈزۈك تاۋۇشتىن تۈزۈلگەن بوغۇم تىپىغا مىسال بولالايدۇ. بۇلارنىڭ ھەممىسىدە كۆرۈپ ئۆتكىنىمىزدەك، بۇ بوغۇملاردا ئۈزۈك تاۋۇشلار كۆپ بولسىمۇ، ئەمما بۇ بوغۇملارنىڭ ھەممىسىنىڭ ئوخشاش ئالاھىدىلىكى، بۇ بوغۇملارنىڭ ھەممىسىدە چوقۇم بىر سوزۇق تاۋۇش بولغان بولىدۇ. ئەمدى سۆزلەرنى بوغۇمغا ئايرىش ئۇسۇللىرىنى كۆرۈپ چىقىمىز. بىرىنچى، بىر سۆزدە قانچە سوزۇق تاۋۇش بولسا، ئۇ سۆزدە شۇنچە بوغۇم بولىدۇ. ئەگەر ئىككى سوزۇق تاۋۇش ئوتتۇرىسىدا بىر ئۈزۈك تاۋۇش كەلسە، ئۇ ئۈزۈك تاۋۇش كېيىنكى بوغۇمغا ئايرىلىدۇ. مەسىلەن، ئوغۇل، ئاچا، ئوچاق دېگەن سۆزلەرنىڭ بىرىنچى بوغۇملىرى سوزۇق تاۋۇشتىن كەلگەن ۋە ئىككىنچى بوغۇملىرىنىڭ بېشى ئۈزۈك تاۋۇش بىلەن باشلانغان ۋە ئىككىنچى بوغۇمغا ئايرىلغان. ئەگەر ئىككى سوزۇق تاۋۇش ئارىلىقىدىكى بىر ئۈزۈك تاۋۇش جانلىق تىلدا بىرىنچى بوغۇمغا تەۋە قىلىنىپ، يەنە ئالدىنقى بوغۇمنىڭ ئاخىرقى تاۋۇشى قىلىنىپ ئېيتىلسا، ئۇ چاغدا يېزىقتا ئۇ ئۈزۈك تاۋۇشتىن كېيىن بوغۇم ئايرىش بەلگىسى قويۇلىدۇ. ئوقۇغاندا ئايرىپ ئوقۇلىدۇ ۋە ئىملادا شۇ بويىچە يېزىلىدۇ. مەسىلەن، مەسئۇل دېگەن سۆزنى ئالساق، بۇ يەردىكى س تاۋۇشى ئىككى سوزۇق تاۋۇشنىڭ ئوتتۇرىسىغا كەلگەن، ئەمما جانلىق تىلدا مەسئۇل دەپ ئوقۇلىدىغانلىقى ئۈچۈن بۇ يەردىكى س تاۋۇشى بىرىنچى بوغۇمدىكى سوزۇق تاۋۇشقا قوشۇلغان ۋە بۇنى مەسۇل دەپ ئىككى بوغۇمغا ئايرىش خاتا ھېسابلىنىدۇ. ئەسئەت دېگەن ئىسىمدىكى س تاۋۇشى ئوخشاشلا جانلىق تىلدا بىرىنچى بوغۇمدىكى سوزۇق تاۋۇش بىلەن بىللە قوشۇلۇپ ئېيتىلغانلىقى ئۈچۈن بۇ بوغۇمغا ئايرىش ئۇسۇلىدىمۇ ئەسئەت دېگەن شەكىلدە ئايرىلىدۇ. بۇنى ئەسەت دېگەن شەكىلدە بوغۇمغا ئايرىش خاتا ھېسابلىنىدۇ. بۇنىڭدىن باشقا، جۈرئەت، قۇرئان، قەتئىي دېگەن سۆزلەردىكى ئوتتۇرىدا كەلگەن ئۈزۈك تاۋۇش ئوخشاشلا بىرىنچى بوغۇمغا تەۋە قىلىپ ئوقۇلىدۇ ۋە ئىملادىمۇ شۇ بويىچە يېزىلىدۇ. ئىككىنچى، ئەگەر ئىككى سوزۇق تاۋۇش ئوتتۇرىسىدا ئىككى ئۈزۈك تاۋۇش كەلسە، ئۇنىڭ ئالدىنقىسى بىرىنچى بوغۇمغا، ئىككىنچىسى ئىككىنچى بوغۇمغا تەۋە بولىدۇ. مەسىلەن، مەكتەپ، كەسكىن، ئاچقۇچ، تاسما دېگەنگە ئوخشاش ئىككى سوزۇق تاۋۇشنىڭ ئوتتۇرىسىدا كەلگەن ئىككى ئۈزۈك تاۋۇش ئىككى بوغۇمغا ئايرىلىدۇ. ئۈچىنچى، ئەگەر ئىككى سوزۇق تاۋۇش ئوتتۇرىسىدا ئۈچ ئۈزۈك تاۋۇش كەلسە، ئالدىنقى ئىككى ئۈزۈك تاۋۇش ئالدىنقى بوغۇمغا، كېيىنكى بىر ئۈزۈك تاۋۇش كېيىنكى بوغۇمغا تەۋە بولىدۇ. مەسىلەن، دەرسلىك، دوستلۇق، شەرقتىن، خەلقچىل، قەرزدار. بۇ سۆزلەرنىڭ ھەممىسىدە ئوخشاشلا ئىككى سوزۇق تاۋۇش ئوتتۇرىسىغا كەلگەن ئۈچ ئۈزۈك تاۋۇشنىڭ ئىككىسى ئالدىنقى بوغۇمغا ۋە يەنە بىر ئۈزۈك تاۋۇش ئاخىرقى بوغۇمغا قوشۇلغان. تۆتىنچى، ئەسلىدە ئۇيغۇر تىلىدا سۆز ئوتتۇرىدا ياكى سۆز ئاخىرىدا ئىككى سوزۇق تاۋۇش ئارقىمۇئارقا كەلمەيدۇ. لېكىن كىرىم سۆزلەردە قاتار كەلگەن بۇنداق ئىككى سوزۇق تاۋۇش ئىككى بوغۇمغا تەۋە بولىدۇ ۋە شۇ بويىچە ئوقۇلىدۇ. مەسىلەن، مائارىپ، پائالىيەت، سائەت، ئائىلە، مائاش دېگەنگە ئوخشاش ئىككى سوزۇق تاۋۇش ئارقىمۇئارقا كەلگەندە، ئۇلار ئىككى بوغۇمغا ئايرىلىپ ئوقۇلىدۇ. بوغۇملارنى بۇ خىل تۈرلەرگە ئايرىش قوشۇمچە قوشۇلغاندىمۇ ئوخشاش بولىدۇ. بوغۇمغا ئايرىغاندا قوشۇمچىلار قوشۇلغاندىكى سۆزلەرنىڭ ھالىتى ئاساس قىلىنىدۇ. مەسىلەن، بەزى بوغۇملاردا قوشۇمچىلار قوشۇلغاندىن كېيىن سوزۇق تاۋۇشلارنىڭ قوشۇلۇش ۋە چۈشۈپ قېلىش ھادىسىلىرى بولسا، مۇشۇ چۈشۈپ قالغان ياكى قوشۇلۇپ قالغان كېيىنكى ھالىتى ئاساس قىلىنىپ بوغۇملارغا ئايرىلىدۇ. بۈگۈنكى دەرسىمىزنىڭ يەنە ئاخىرىغا كەلدۇق. دەرسىمىزنىڭ ئاخىرىدا باشقا دەرسلىرىمىزگە ئوخشاشلا، دەرسنىڭ ئاخىرىدا ئىككى سوئال سوراپ ئۆتىمىز. بىرىنچى، ئۇيغۇر تىلىدا قايسى تاۋۇشسىز بوغۇم تۈزۈلمەيدۇ؟ ئىككىنچى، ئۇيغۇر تىلىدا بىر بوغۇم كۆپ بولغاندا قانچە تاۋۇش ئېلېمېنتىدىن تۈزۈلىدۇ؟ بۇ سوئاللارنىڭ جاۋابىنى يۇتۇب ۋىدىيولىرىمىزنىڭ ئاستىدىكى باھا قىسمىغا ۋە ئىنستاگرام ھېسابىمىزنىڭ DM قىسمىدىن ئۇچۇر يېزىپ ئەۋەتسەڭلار بولىدۇ. ئۇنداقتا كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە كۆرۈشەيلى. خەير خوش.